انشاءاللہ مزہ آسی۔ استاد، ایویں نہ کر یار، ساکوں ٻلوا ݙیسیں۔ کشتی واسطے تیار تھی ونڄ۔ تے بجلی پہلوان میدان وچ آیا کھڑے، توں وی کشتی واسطے تیار تھی ونڄ، شاباش۔ شوکت آ، او شوکت آ، او شوکت آ، ذرا کشتی دی چس ݙکھاوے۔ شاباش میرے بچہ زمان، شاباش آ، شاباش۔ او مار کے تاڑی تے مارے تے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ شاباش۔ سڄا ہتھ اتے کر کے نعرہ حیدری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے میلے دا اعلان سݨ گھنو۔ آصف پہلوان ملتانی، پسرو اچھی پہلوان مرحوم، اللہ پاک انہاں کوں جنت وچ جا ݙے، بمقابلہ زاہد پہلوان گھلو۔ اور میرا مالک استاد غلام نبی گوپانگ صاحب، اے چوتھے مہینے دی پہلی تاریخ کوں میلہ فری میلہ ہے، اعلان چھوڑ کے لو شرکت کریسو۔ شاباش، واہ واہ آصف واہ، واہ واہ آصف واہ۔ اے مارکا، اے مزہ آندا پیا۔ چلو کھڑے استاد۔ ساکوں بھائی۔ یونس پہلوان چانڈیا تے محمد علی حسین کشتی۔ واہ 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 واہ۔ السلام علیکم دوستو، جیویں کہ تساں ݙیہدے ہو محمد پرویز یوٹیوب چینل راجن پور منڈا۔ تے اڄ دا ساݙا ولاگ سٹارٹ تھیندا پئے کشتی دنگل میلہ تہاکوں ݙکھیندے پیوں اساں اپݨے راجن پور دے وچ۔ تے انشاءاللہ ساݙے کشتی دنگل میلے دے نال عید دا اڄ ماحول، پروٹوکول، وی آئی پی ماحول بݨدا پئے۔ تے ساݙا انشاءاللہ سبسکرائب کرتے رہنا، جئیں سبسکرائب نہیں کیتا تو سبسکرائب کرتے رہنا۔ تے اساں ویندے پیوں کشتی دنگل میلہ، مچھی دیرہ ہائی سکول 1 نمبر، ضلع راجن پور دے وچ کشتی دنگل میلہ ہے، ٻہوں ٹاپ the سخت مقابلہ ہے۔ اساں او تہاکوں ݙکھیندے پیوں انشاءاللہ۔ تے ساݙے ولاگ دے نال جڑے رہنا اور انشاءاللہ انتظار کرنا۔ اساں ہݨ ویندے پیوں اپݨے موٹر سائیکل اتے، تے تیار تھیا کھڑے موٹر سائیکل ساݙا۔ تے اے ریڈی تھیا کھڑے، اساں ہی اپݨے موٹر سائیکل تے ویندے پیوں۔ تہاکوں کشتی دنگل میلہ ݙکھیسوں انشاءاللہ۔ اے سی کشتی دنگل میلے دا شو تھی ڳئے وے تے بݨ ڳئے پروگرام ماحول وی آئی پی۔ دیال موٹو، کشتی ݙیکھݨ آیا کھڑیں؟ خان صاحب کوں میں ویلکم کریناں، محترم جناب عزت جناب رانا شاہ جہاں علی خان صاحب، سردار میر زاہد خان رند صاحب اور ہمارے دلوں کی دھڑکن نوجوانوں کے دلوں کی دھڑکن رانا ناصر ایڈووکیٹ نواب صاحب بھی تشریف لائے ہیں۔ میں ان کو تہہ دل سے یہاں خوش آمدید اور ان کو خوش آمدید کہتا ہوں اور انتظامیہ جنہوں نے خوبصورت میلہ سجایا ہے، میں ان کو بھی رستہ جو ہے، یہ رستہ چھوڑو۔ اٹھو، چھوڑو، اٹھو، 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 اٹھو۔ ویسے نا۔ کوٹلہ اندرون شوکت پہلوان، گاڑی لیاقت پور، کشتی لین، تازہ کشتی، آقا کشتی جیڑھا ڈھہا تے چڑھ ویسی ہے، کشتی اوندی ہوسی۔ شاباش میرے بچے، شاباش۔ او شوکت گاڑیا، او شوکت گاڑیا، جے کشتی اچ میں پھٹار مٹھار جانا، اڄ لوک تماشا ݙیکھسن۔ کشتی میں لڑ بھا کما دی۔ شاباش۔ یار تیکوں ݙیسوں یار ویڈیو، سب کوں کھڑݨ تے ݙے۔ اساں تہاکوں سو دفعہ ریکویسٹ کر چکے ہیں، مہربانی کرو بھائی جان، ٻہہ ونڄو۔ ایݙے آ ونڄو پچھے تے۔ اگر کوئی میٹھا میرے دوست کوں میڈیا پرسن the حوالہ ݙینا پئے تاں میں خود میڈیا دا آپ بندہ، میں تاں اپݨی کمنٹری دے اتھاں بیٹھا کرنا۔ مہربانی کرو یار، ساکوں پور بندے ٹکٹ بھری ٻیٹھے، شفقت کرو۔ اساں کہندے پیسے بھری ٻیٹھے۔ ساری مخلوق کوں پریشان کیتے ڳئے یار۔ فرائض انجام ݙیندے ہوئے۔ میں اصل وچ تہاکوں ݙساوݨا چاہنداں، میرے نال جیڑھا کمنٹر ٻیٹھے نا، کشتی دی جیڑھی چس ہے تہاکوں او چویسے۔ میں تاں ہاں اپݨے چیف گیسٹیں دا خادم، جیڑھے اتھاں کرے آئے ٻیٹھن، او میرے دلوں دی دھڑکن ہن۔ میں چاہنداں کہ کشتی دے نال نال نا ہر ہک بندے دے ذہن دے وچ اے چیز لازمی ہوݨی چاہیدی ہے کہ خوبصورت میلہ سجاوݨ والی شخصیات کون ہن، تاکہ تساں اتھاں جتنی کٹھ کیتے ٻیٹھے، اے کیندی مہم منت میلہ ہے۔ اور اتھوں دی انتظامیہ، کامران مشکی صاحب، فرحان پہلوان صاحب، اجمل خان تے انہاں دی پوری ٹیم کوں میں خراج عقیدت پیش کریناں اور نواب راشد اسحاق خان صاحب دی طرفوں انہاں کوں میں خراج تحسین پیش کریناں کہ جیڑھا اے خوبصورت تے شاندار انتظام کیتے نے۔ ایہو جیہے میلے سجدے رہ ونڄن تے چاچے اسحاق نواب خان جیہے گھوٹ بݨدے رہ ونڄن۔ میں بے حد مشکور ہاں اپݨے بزرگ دلاں دی دھڑکن نواب محمد اسحاق خان صاحب دا، جیڑھا او وی تشریف گھن آئن تے سٹیج تے موجود ہن۔ کمنٹیٹر آ، تھوڑا جیہا گرما ماحول کوں ادا، اے تیکوں دا آمدے نا، اے جیڑھا توں تھوڑا جیہا چیز بھی ہو، بس آ کرو۔ سو، اے میرے مہمان جان صاحب، سر تساں وی انہاں دے کم کوں کر، لیکن اساں انہاں دا شکریہ ادا کروں، کیونکہ اساں جیڑھی کمنٹری کروں نا، انہاں دی مہربانی ہے، اساں کوں میدان دے وچ اے اساݙے واسطے قابل عزت، قابل احترام ہے، کیونکہ اساں کوں میدان دے وچ انشاءاللہ مزہ آسی۔ استاد، شہزاد ایویں نہ کر یار۔ ساکوں ٻلوا ݙیسیں۔ کشتی واسطے تیار تھی ونڄ۔ تے بجلی پہلوان میدان وچ آیا کھڑے۔ توں وی کشتی واسطے تیار تھی ونڄ، شاباش۔ شوکت آ، او شوکت آ، او شوکت آ، جیڑھا کشتی دی چس ݙکھاوے۔ شاباش میرے بچہ زمان، شاباش شاباش، او مار کے تاڑی تے مارے تے۔ ہائے ہائے، ہائے ہائے۔ شاباش، سڄا ہتھ اتے کر کے نعرہ حیدری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے میلے دا اعلان سݨ گھنو، آسو پہلوان ملتانی، پسر اچھی پہلوان مرحوم، اللہ پاک انہاں کوں جنت وچ جا ݙے، بمقابلہ زاہد پہلوان گھلو اور میرا مالک استاد غلام نبی گبان صاحب۔ اے چوتھے مہینے دی پہلی تاریخ کوں میلہ فری میلہ ہے۔ اے لوگ چھوڑ کے شرکت کریسو۔ شاباش، واہ واہ آصف واہ، واہ واہ آصف واہ۔ اے مارکا، اے مزہ آندا پیا۔ استاد۔ سب کجھ صحیح۔